نے کوٹھی نا نیکسٹ ڈور انکل ہے ساڑے دا، او مطلب اسی مذاق بہوں کرنا رہنے، انگلینڈ توں آئے ہوئے نا، تے میں ایک جگہ اتھے لبھے تے ماں کول پچھنا ہے، ہور سناؤ جی؟ میں جی ٹھیک ٹھاک۔ اج کل سنگی کتھے ہن؟ میں جی اتھے ہی ملے رہنے۔ بڑا انکشاف ہے دوستا۔ اس کو لبھے، اس بھکھڑا کو لبھی جائے کچھ، مال غنیمت ہے۔ اے تے کون؟ اے گل اے مال غنیمت ہے۔ جی، کیمرہ جو۔ اے ایک دیہاڑا کوئی بھائی اڑے اتھوں بھکھا گیا ہے۔ ترے چار واری گیا۔ کدوں گیا؟ ترے چار۔ کیونکہ لاسٹ ٹائم عیدی پر آیا، بھراؤ نی خدمت کیا کیتی ہے۔ خدمت کے بریانی ساری پاپا تو کھائی جائے، کسٹرڈ تو کھائی جائے۔ جی بسم اللہ الرحمن الرحیم۔ امید ہے جی سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو، اپنی زندگی احسن انداز نال گزارنے ہوسو، اللہ تعالیٰ نے دتیاں نعمتاں نا شکر ادا کرنے ہوسو، مصیبت پریشانی وچ صبر و تحمل کرنے ہوسو۔ جی ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، کشمیری ولاگر حاضر ہے ایک دفعہ پھر خوبصورت جا ولاگ کنی تے۔ کشمیری ولاگر نی طرفوں میں سفیر احمد، ماڑے نال موجود ہے عرفان بھائی تے اسرار بھائی۔ ہمیشہ نی طرح اساں پچھلے ولاگ وچ ہی دسیا سا، جوائن کرنے آں پر تھوڑا جا لیٹ۔ تھوڑا جا لیٹ۔ تے وقت یہ ہے کہ اس ویلے اساں موجود ہیں کنگر، ایک فوتگی ہوئی گئی ہے، پہلے ادھر جانا آ، جنازہ تقریباً 5:30 بجے آ، تقریباً 15-20 منٹ رہنے ہیں۔ جلنے آں، انہاں نا جنازہ پڑھنے آں، اس تو بعد اسرار صاحب کی لوڑساں نا کدھرے ہاں۔ وہ تو ظاہر ہے جی، وہ ایون کوئی مس نہیں کرنے ہونے۔ یہ گل ہے۔ کوئی ہے تو لیکن یہ کہ اصل وچ دیر سویر ہوئی جانی ہے۔ یہ گل ہے۔ کلے بندے مصروفیات زیادہ ہی ہیں۔ تے جنازے وغیرہ نال ویکینڈ ہے نا۔ ویکینڈ ہے، تساں پتہ ہے، اج اتوار، ہفتے نا دن آ، تے کم کاج شروع ہوئی جانے گھرے نے وی۔ پہلے ایڈوانس جا رہی یہ گل ہے۔ او مکانے پے کہ چلو، یہ کہ ٹائم کڈنے پے۔ تو چلو، اساں ریلیکس کیتا، انہاں کی وقتی جلے جی، جنازہ پڑھنے، اس تو بعد پھر اساں ملنے ہیں۔ جنازہ پڑھی تے آئی گیا، تے باقی اسرار صاحب جڑی اساں کی لوکیشن دسی سی، یعنی کہ دعا گھر جڑا ساڑا جتھے اساں اکثر سٹے کرنے رہنے۔ ہاں، تے موٹر سائیکل اساں تکی تے جناب بڑے خوش ہوئے ہاں کہ جناب اور اتھے ہی اس۔ لیکن باقی ادھر جلے تکیا تالا بند۔ کیتا رابطہ۔ تے منو اپنے معاملے اتنے ایڈوانس ہونے صاحب نے، جلے ساڑے نال کوئی ایسا کم ہویا تاں پھر اساں کی گولیاں دینے رہے۔ انہاں کم ہے گھلیاں، اساں دوواں کی ڈڈیال کھڑسن۔ تے جلے آپوں کوئی لفٹ لبھی جائے، اوہلے نکلی جانے۔ نکلی جانے۔ تے انہاں آخیا جی میں آئی گیا، ایک ہور ساڑے دوست ہن، انہاں نال پہنچی آں میں رٹے، تے آخیا جی تساں رٹے آئی جائے۔ چلو کیا ہوئی سکنا، جلے ہن اتھا جلی پچھنے آں کہ اج جڑی گولی ہے اس نے دینے نا کیا مقصد سا۔ وعلیکم السلام، ہماری باجی آئی گئی، کیا حال ہے باجی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ پھر والی جاگی؟ جی؟ باجی والی والی پھر جاگی ہے؟ عرصے بعد آیا ہے نا؟ عرصے بعد۔ اور جی، ٹھیک ہو؟ بھینو بھراؤ، اے بھائی ہورے جنہاں ایک گولی نمبر 2، دوئی دفعہ دتی ہے۔ ایک ذرا رجوایا دتی اس نے، تے ایک اج پھر کیڑی گولی دتی؟ سکول، لوکیشن۔ سر، تکو میسج میں کیتا سا۔ اور جی۔ کالاں کتنیاں کیتیاں؟ ہاں، گیم، گیم ہی بھائی۔ گیم، گیم نہیں۔ ماڑی بجو جی۔ جی، میں فیصلہ کرساں۔ ہن فیصلہ۔ جرمانہ ہونا چاہیے نا۔ ماڑی بجو۔ واہ۔ میں تساں جانی ثالثی بنانے ہو۔ تساں کدھر گئے ہوئے ہو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، واپسی بھی لوکیشن کہتا ہے، اقرا سکول اساں موجود۔ واہ، واہ، بالکل۔ واپسی بھی تھا ہی نا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، بعد ہی بھائی اور رفو چکر ہوئی جائے۔ تساں نہ لائے؟ جرمانہ ہونا چاہیے۔ تساں نہ لائے؟ جے رفو تساں نہ لائے؟ بغیر اطلاع تو۔ نہ، ماڑے بجو، جدوں اساں نہ لچنے ہو، آج انہاں بھائی رہنا سی، کیا ضرورت؟ اے تے جو اجے۔ دا دورہ لوگ تکنے مطلب پاپے۔ ہاں۔ ٹھیک ہے، مطلب نہیں ہوا تے نور محمد نہ نکلیا تے نورا۔ نورا۔ ہاں، نورا، جی۔ واہ۔ مطلب ہے نا انہاں نا۔ پھر ساڑا ویٹ بھی کرنے رہنے فون، جلے انہیں لبھی جانے لفٹ۔ اچھا، ایک موجودہ دور وچ تساں تکی سکنے ہو، جڑا پاکستانی حکومت کی رولا پیا وا، کشمیر کی پیا وا، سیم یہ سچویشن ہے۔ پی ٹی آئی نا رولا۔ لوگ ادھر تکنے جناب مفاد آ، فوراً چھال ماری ادھر لگے جانے۔ لگے جانے۔ تے ہن ظاہر ہے جی جناب نے مفاد ادھر لبھا اٹھی آئے، کیا ہوئی سکنا؟ چلو، اگے جلے۔ ماڑی پچھسو یا بند کرسو کہ؟ نہ، نہ، بہو، بہو۔ نہ، نہ، 5 بجے دی مسلسل کون ویٹ کرنا؟ 3 گھنٹے لیٹ ہے سکولا جی، جلے ہن گیا سکولا لیٹ ہے، اچھنے کونی۔ گھر موجود ہے جی، کیاں نہیں گئے پچھو نا۔ جلے گھر چلو دور آنے۔ دور ہے۔ گھروں کڈیا انہیں۔ الا ماڑی بجو۔ آپے تو دو شادی شدہ کون، شادی شدہ بندے ہیں۔ ہاں۔ شادی شدہ سچویشن سمجھی سکنے، نہ سمجھی۔ ہاں۔ پٹکار پینے کرو بابے۔ بڑا جی جان جی، اور نے میں موٹر سائیکل کو، سارا موٹر سائیکل کو۔ اے دیکھو جی۔ نہ، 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 سمجھ۔ الا، چھوڑو جی، ساری بحث مکانے آں، اسرار صاحب نی کوئی غلطی نہیں ہے۔ دور ایسا جے بہتر سواری ہوئے تو بندہ آنا میں ادھر لگا ہی جاواں۔ تساں نے مسئلہ نہیں ہے نا۔ نہیں، بابے، میں یار ماڑی گرمی ہے۔ او جوس والے پاس سامنے جیڑا جرمانہ بھائی، جوس پی گھرا پر آیا ہونا بہتر سواری پر۔ اور کیا؟ او، اے بہتر سواری، اے موٹر سائیکل تے کوئی نہ گیا جی۔ میں اس نے پر، اس تو جیڑا وہ کھلتا، اس تو ماڑی حالت ہے۔ الا جس ماڑے پر آئے ہن، کیا ماڑے پر آئے تو نہیں کرنے پے یار۔ بڑا افسوس آج ہن ماڑے اور بالی ہن۔ پاپے نا، یہ بندے بالی نے زور گھاٹا پیا۔ اس بار تو نہیں کیتی جرمانہ۔ ہن تساں بانے رہو۔ جرمانہ۔ نہ، نہ، تساں بانے رہو۔ آپ دا کیمرہ، آپ دا کیمرہ۔ تکو جی، نیکی کرو۔ دریائے سٹو۔ کیا فائدہ ہے؟ اور بالی۔ سال ہوئی گیا باپے نال۔ اچھا، سال ہوئی گیا نا، اے تاں اج بالی ہوندا نے۔ پہلے دفعہ بالیا تے کوئی نہیں ہے۔ آدھی جیسو، آدھی جیسو، کوئی نہیں ہے۔ بڑا افسوس۔ باقی چلو جی، انہیں افسوس کرن دی اساں جلے آں پلاکا۔ نہ تیمارداری تے جائے، ویسے بھی آنے کچھ نہ کچھ کنی تے جانا چاہیے۔ کسے نے گھر جاؤ تو خالی ہاتھ نہیں جانا چاہیے۔ یہ گل ہی تو باقی اساں آں جلے آں ہن۔ اس طرح ہمارے گھر کھڑے کے ککھ نہیں ہوتا، اس میں کیا ہے؟ اصل وچ کدے کدرے اچھو تے تاں آخیا گیا کہ کوئی کھڑو۔ روز میں کہڑا انہاں نے گھر روز ہونا جی۔ پھر بھی کدے نہیں کھڑیا سی۔ ماڑے نال تے ترے چار دفعہ، دو ترے مہینے گئے اتھوں۔ ترے تو چار دفعہ۔ تے ایہہ کچھ ہونا نا، ہور کیا ہونا یار، روز روز نا مطلب ایہہ تے نہیں ہونا۔ اے پوائنٹ نی گل اے۔ محاورتاً ہونا روز روز۔ پاپے مہینے کی چوک نہ کی نہیں شیا کرو۔ پاپے۔ اج تو بعد خالی ہتھ نہیں اچھنا۔ کیا؟ ٹھیک ہے؟ ڈن۔ پاپے، اللہ نہ کرے کوئی انہاں نے گھر ٹریجڈی ہونی ہے، خالی ہتھ جانے تے مناسب نہیں لگنا۔ یہ گل۔ اساں آیا تے گپ شپ مارے جانے۔ ٹریجڈی چھوڑو جی، کوئی خوشی نی گل ہے۔ او بھی ٹریجڈی ہوسی نا۔ چلو، جے یہ گل ہی تے پھر تاں تے کرنے نہیں پے نا۔ نہیں، میں آنا نا یار، انہوں نے دو دفعہ زمین پتہ لگا رکھ جائے نا۔ ویسے جڑے شادی شدہ بہتر جانے، بیاہ تو بڑی ٹریجڈی کوئی نہیں ہونی ہے۔ یہ گل ہے۔ یہ گل ہے۔ باقی جلے آں جی، کچھ چیزاں گھننے آں۔ جوس چاہیے نا جی، باقی ہن نکلنے آں اساں ادھروں پلاکا والی سائیڈ، دوست احباب نکلی گئے پلاکا۔ سو اساں پہنچنے آں اتھے، جلی پھر ملنے آں۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے؟ طبیعت کیسی ہے؟ الحمدللہ۔ سیکرٹری صاحب۔ بالیو۔ ٹھیک ہو؟ سیکرٹری۔ کری بڑے نے، چنگی گل ہے۔ تحصیلدار۔ تحصیلدار۔ اے او دو بھی نال آئے ساڑے۔ اساں نال ہی ہاں۔ ہاں، پتہ، پتہ۔ اور واپس سر، میں دسو، عثمان صاحب کس نے کچھ کھوالیا پیالیا، موٹے ہوئی گئے۔ میں جوس پلائی داندا۔ ہن اگلی بجیا۔ گنی ہوڑیا۔ ماڑے بجیا۔ ایک تے گنی ہوڑیا نا۔ گنی اتھے ہوڑیا نے۔ جوس تے ہویا سا گنے ہونا۔ اچھنے کیلکولیٹر ماری کنا نے۔ شیزان ڈبے اگے کھلتی پلاکا کھلتی۔ میں جوس رکھیا ہویا ہے کہ او پلاکا سی بابا پلایا۔ نہ، ایک اور انکشاف ہویا ادھر صدر صاحب کیتا جڑا۔ انہاں آخیا جی صدر صاحب آف کیمرہ بھائی، انہاں آخیا جی عثمان دو ہی گھندے سن، میں انہاں آخیا میں رہ رہا وہی ترے تھے، اور چاہی گھننے آں۔ انہاں دو ہی گھندے سن۔ میں ایک اور گل، میں سامنے کوٹھی نا نیکسٹ ڈور انکل ہے ساڑے دا، او مطلب اسی مذاق بہوں کرنا رہنا، انگلینڈ تو آئے ہوئے نا، تے میں ایک جگہ تھا لبھے تے میں کول پوچھنا ہے، ہور سناؤ جی؟ میں جی ٹھیک ٹھاک۔ اج کل سنگی کتھے ہن؟ میں جی اتھے ہی ملے رہنا، کوئی ناراضگی تے نہیں؟ میں نہ نہ کوئی رولا کونی پیا بڑے دیہاڑے ہوئی گئے۔ یعنی او تھا رولا پوچھنے رہنے۔ ہاں یار، عثمان اس نے پورا پلاک پوچھنی ہے جی۔ یار، یار، کوئی پتہ لگا کوئی جنا آیا۔ پتہ لگا کوئی نہ، پہلے ہی جنے رہنے۔ چلو ہن اندر جلے آں جی، تے جلی تے بہنے آں گپ شپ لانے۔ اب اچھنے میں کوئی گل ہوئی سی، ایک گل ہوئی سی کہ پیسہ کوئی کھانے دا پوچھیا، عثمان صاحب جرمانہ آیا۔ جرمانہ آیا، ڈن ہے۔ ڈن۔ بہہ جاؤ، بہہ جاؤ، کوئی مسئلہ نہیں۔ جی پاپے۔ اے پاپے، گل کیا ہوئی؟ ویڈیو ریکارڈ ہے۔ جی، جی، بہت ہاں۔ ویڈیو ریکارڈ ہے۔ اینکاں لائی کرو نا، پاپا اتنی بصوری اکھاں لگنی بھی نا۔ اینکاں لو، اینکاں۔ پھر بھی لگنی۔ واہ۔ ہن زیادہ جھوٹ نہیں۔ اللہ جرمانہ دینا نہیں دینا۔ کوئی جرمانہ کس طرح میں، جے اگر میں جرمانہ منیا ہوا ہے، جرمانہ جے منیا ہوا ہے پاپا، تو پھر میں دیساں۔ بڑا انکشاف ہے دوستا۔ اس کو لبے، اس بھکھڑا کو لبی جائے کچھ، مال غنیمت ہے۔ اے تو کون؟ اے گل اے مال غنیمت ہے۔ جی، کیمرہ ادھر۔ اے ایک دیہاڑا کوئی بھائی اڑے اتھوں بھکھا گیا ہے۔ ترے چار واری گیا۔ کدوں گیا؟ ترے چار۔ تو لاسٹ ٹائم عیدی پر آیا۔ کیا؟ بھراؤ نی خدمت کیا کیتی ہے؟ خدمت کے بریانی ساری پاپا تو کھائی گئے، کسٹرڈ تو کھائی گئے۔ باقی دوست احباب نکلی گئے، تے اساں وی ہن جلے آں کتھے ہلا؟ اسے ہوٹل شوٹل پر۔ اساں ساڑے پاس اصول ہے، بندہ گھر اچ ہے نا۔ ہاں۔ تے پھر اساں گھر ساڑے آئے نا، اصل وچ فیملی ہے نا۔ بندے ہیں نا۔ فیملی ہے۔ گھر انہاں نے فیملی تھوڑا ایشو ہونا۔ یہ گل۔ عثمان بھائی کی بھیڑی عادت تھی۔ انہاں کی بار بار باہر کے شامی ٹائم نہ جانا۔ یہ بار عثمان صاحب نہیں ہے کہ وہ تھوڑے زیادہ برٹش بنتے ہوئے، تے وہ آنے گرمی لگنی ہے۔ ہاں، گرمی لگنی ہے۔ باقی ہے کہ آخو کہ اپنی اپنی گل ہے، عثمان بھائی نے ولاگاں اکثر تکنے بھی ہوسو، ثاقب بھائی نے بارے پر ہے کہ اساں نال جڑا ضلع بھی آئے ہاں۔ نہیں، خالی نہیں منے، وہ تو مہمان نواز ہی سی، کوئی شک نہیں ہے۔ وہ ویسے وہ ایز اے اپنا شغل میلہ اپنا ہونا ہے۔ باقی ہے کہ جلے ہن۔ پھر وہ ہوٹل پر پھر نہیں کھڑنا پینا۔ ایک چیز آخیا سا کہ کھانا اتھا کی نہیں تھا ہوٹل پر، تو اساں نہیں اتھا جلی کھائی۔ نہیں، اتھا ظاہری گل ہے، پھر وہ ہے کہ اہتمام ہی کرنے میں نال گھر ہونے بندے بھی نہیں، تو تساں کی پتہ ہے کہ جس مارے اساں آئے سے انہاں نی دادی نی خیریت دریافت کرنے تے۔ او پھر مہمان نہ اچھن جانا ہونا ہے، تے پھر ادھر اساں وی کراں کرتا ہے، تھوڑا ٹف ہو جانا فیملی واسطے۔ باقی چلو جلنے آں ہوٹل وچ، اتھے ہوٹل پر، تے باقی کوئی دوست احباب پہلے تو موجود ہے، کھٹا کھڑا کھڑا کرنی اللہ خیر کرے۔ آئی گیا سواد؟ ہن جلو گھر۔ ہاں، میں خوش ہاں۔ گھر جلو نا۔ میں خوش ہاں نا، روٹی کھانا نا۔ اللہ اللہ۔ اج جانی دشمن روٹی کھانا۔ جرمانہ دینے تیار ہوئی۔ تیار ہوئی گئے؟ تیار۔ باقی چلو جی، بہنے آئے تھے، ہن تکنے آں کیا آرڈر شارڈر ہونا، اس تو بعد پھر اگے۔ ماشاءاللہ۔ جی، جی۔ لوکاں کی ہمیشہ ہی بنا پلاکا جانا بھکھا مڑ۔ نہ، نہ، میں گھبرائی آ ویڈیو۔ میں دساں، دساں نا۔ ویڈیو بناؤ پہلے، پہلے ویڈیو۔ میں اگے بنائی دے بابا۔ بنا، بنا ہے۔ لسی نہیں ہے۔ جی؟ جی؟ رٹے لسی دینے رہے؟ ہاں، پچھو نا منہ پر۔ دتی نے؟ لسی کڑی دتی نہیں دتی؟ ایک بار کی دتی نا۔ ایک باری۔ ایک اور نال کھانا سی، اور مجھے یاد ہی کیا سی، ہاں۔ اس میں لسی ایک اور نال مرغ مسلم سی۔ چلو جی، باقی ہن۔ جی، ہیلو، ہیلو، پاپا، کیا یہ بہت آونا ہے؟ صبر کرو تو۔ جناب، کھانا شانا آئی گیا۔ کھانا آئی گیا جی، ہن کھانا شانا کھانے آں تو اس تو بعد نکلساں۔ جی، ماڑے بھینو تو ماڑے کھانا شانا کھائی۔ کھائی دے دینے ہو تے۔ نہیں، او تھوڑا گھٹ کھانا ہے، اس طرح نہیں کھانا ہے۔ چکر اچھنے جے وی۔ پر اے ہے کہ چلو ہن گھر جی اتھے چلو چھوڑو۔ کھانے پینے نی گل کیمرے پر نہیں کرنی چاہینی، تے باقی ہن نکلساں گھر آلی سائیڈ، دوست احباب بلے بلے نکلنے پے ہن۔ تے باقی ہے کہ اے جیہڑے تساں بھائی ہور تکنے پے ہو نا، تے انہاں نال اساں اج میچ پکا ہوئی گیا۔ تے باقی انشاءاللہ اچھنے نے، باقی اچھنے نے کیا نیکسٹ ولاگ انشاءاللہ تساں پتہ لگسی میچ ہوسی انہاں نال ملاقات جے کھیڈنا ہے۔ باقی ویڈیو نی اینڈنگ کرنے، انشاءاللہ نیکسٹ ویڈیو ملساں، اپنے پیاراں نا بہت سارا خیال رکھیا ہے۔ فی امان۔